প্রিয় দর্শক, আসসালামু আলাইকুম। আমরা যুক্ত করেছি হাটাজারি ইমাম শের বাংলা রহমতুল্লাহর মাজার শরীফ প্রাঙ্গণ থেকে। আজকে দুবাই প্রবাসী ইমাম শের বাংলা রহমতুল্লাহর হজ কাফেলার পরিচালক হাফেজ ওমর ফারুকের ব্যবস্থাপনায় আজকে এখানে বিভিন্ন খদমাত চলছে। عبد القادر الجيلاني شيخ بالله يا شيخ عبد القادر الجيلاني يا شيخ عبد القادر الجيلاني شيخ بالله يا شيخ عبد القادر الجيلاني يا شيخ عبد القادر الجيلاني شيخ بالله يا شيخ عبد القادر الجيلاني يا شيخ الجيلاني شيخ لله يا شيخ عبد القادر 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 الجيلاني بسم الله الرحمن الرحيم الشريف
وتنقضي لا تقي السلام وتوقعني بما يأتي ويجري وتعرفني فأنفسي عن جلالي السلام فشوف الاسم علي السلام وليدي لا تخف الله ربي وقالني وعن خليل المنالي السلام وطولي في السماء والارض ذوقا وشعر سعادة مغفرالي السلام السلام نظرت إلى بلاد الله جمعا على قدمي وإني على قدم النبي فإني أصدق القاتل إلا المثال السلام درست العلم حتى صرت قطبا ولست سعد من دون الموالي السلام يا الله مثلي ومن بالعلم والرسول عليه هو تبديل الجمال السلام السلام على حسني والمقدع مقامي وأقدامي على الرجال السلام عبد القادر المشهور اسمي أقبلني ولا تردد سؤالي أبسط سيد الرجال السلام أحد الله إلهي كل صعب بحق المصطفى وقل الكوائر السلام مرحبا يا موسى مرحبا مرحبا يا Bismillahirrahmanirrahim.